مرواردیں پنت و سوج مراگش ءَ واجہ و دوستاں وش اتک ات۔ یک شہزانتے گوشیت، مدام گوں دلی دوستاں ہمراہداری بکن ات۔ ہمے ہاترا کہ شریں روچانی مال و مڈی انت و ہرابیں و نگیگیں جاورحالاں مردم پہریزوک انت۔ وژنود بات ئے۔ یک زانتکارے گوشیت، ہرچ کسی وس و واکا چہ ڈن انت کہ گم و دلسیاہیانی روچاں ہم تئی ہمراہداری بکنت۔ وژنود بات ئے۔ یک شہ سسائے گوشیت، نیکیں دعایاں رنگ و دروشم نہ بیت، بلے اے ہر وہدا کہ وتی رنگ و دروشم ءَ پیش دارگا بلوٹ انت، گڑا زندگی ءِ تہا عجیبیں رنگ و دروشم وتی کن انت۔ وشحال بات ئے۔ یک شہزانتے گوشیت، برے برے مئے گپ و ہبر ہزارانی سرپد کنگ ءِ واسطہ نہ بنت، بس یک مردمی ءِ سرپد کنگ ءِ واسطہ بنت۔ وژنود بات۔ مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش اتک ات۔ یک شہگپتارے گوشیت، میار و ما باز زرتگ، بلے سزا ہما کارے رست کہ اودا ما بے میار اتاں۔ وشحال بات۔ یک زانتکارے گوشی، ایوکا دست اناں، لبز و گال ہم ہمراہداری کننت۔ اودا کہ دست کار نہ دینت، لبز و گالاں چہ کار بگر۔ ہست بات۔ یک شہزانتے گوشیت، ہما دوستی و سیادی بے مٹ و بے درور انت کہ مشکل و اڑ و جنجال ءِ وہدا تئی ہمراہداری بکنت۔ وژنود بات۔ یک شہزانتے گوشیت، وہدے کہ واہش و لوٹ بمرنت، گڑا بس روچانی تیلانک دئیگ پشت کپیت۔ وژنود بات۔ یک شہزانتے گوشیت، وتی ذمہ واری ءَ سرجم بکن، تئی حق الم ءَ ترا کئیت و دست کپیت۔ ہست بات ات۔ یک شہزانتے گوشیت کہ زندگی ءِ تہا سوگند و قسم، ند و قلم، گام و قدم باز پگر و ہیال کنگا رند چست کنگ لوٹنت۔ ہمے لبز و گال انت کہ دلا کٹت و دستا آرت ہم کننت و دلا دو کپا ہم کننت۔ سلامت بات۔ یک شاہ سسائے گوشیت کہ ہرچ کس ہرچ گپ و ہبرا سگت و ایر برت نہ کنت، پمے ہاترا ہرچ گپ ہرچ کسی دیما کنگ نہ لوٹیت۔ وژنود بات۔ مرواردیں پنت و سوج مراگش ءَ واجہ و دوستاں وش اتک ات۔ یک شاہ گپتارے گوشیت، مہر تہنا ہما یکیں زبان انت کہ دگنیا ءِ ہرچ ہند و دمگ ءَ سرپدی بنت، ہرچ رنگ و نسل و کٹمدان ءِ مردمی پہمنت۔ مردماں ابید رستر و جانور ہوں مہر ءِ زبان ءَ پہ جوانی سرپد بنت۔ مہر زندگ بات۔ یک زانتکارے گوشیت، ناکامی و بے سوبی چو ماتو و پتو ءِ وڑا انت، کسا دوست نہ بنت۔ بلے کامیابی و سوبمندی ءِ تہا ہزار دوست و سنگت و سیاد و وارث ہونی رشتگ ءِ دعوی ءَ کنت۔ مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش اتک ات۔ یک شاہگپتاری ءِ گوشتن ءَ چہ بنگیج کنیں۔ گوشیت، چیتک و چیہال مردم ءِ سنگ ءَ سبک ترینیت۔ انسان گوں بے تواری ءَ وتی منینگ ءِ جہد ءَ بکنت، باز بہتر انت۔ وژنود بات۔ یک شہزانتے گوشیت، بس یک رندے مردم رد بکپیت، گڑا دنیا شموشیت کہ تو چطوریں شر و جوانیں مردمے ئے۔ زندگ بات ئے۔ یک شہسسائے گوشیت، دوبر موہ و پرست مردماں کسوانی توکا دست کپیت، راستیں زندگی ءِ تہا دست نہ کپیت۔ وژنود بات۔ مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش اتک ات۔ یک شہگپتارے گوشیت، ہچ ظلم و زوراکی کنوکے ودی نہ بوتگ ات، اگاں ایردستاں بے تواری مہ منتیں۔ وژنود بات ئے۔ مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش اتک ات۔ یک شہگپتارے گوشیت، بے سوبیں مردماں شرپ بدئیت کہ ہماہانی بے سوبی ءِ ہاترا شما سوبمند بوتگ ات۔ سوبین بات ات۔ یک شہسسائے گوشیت، انیگیں وہدا زند گوازینگ اینچو آسان نہ انت، اینچو کہ ما پگر و ہیال کنیں۔ سلامت بات۔ یک زانتکارے گوشیت، مردم ءَ موت یا جتائی نہ گریوائینیت، بلکیں ہما مہر و دوستی و واہگ گریوگ ءَ مردم ءَ لاچار کنت کہ گوں مرتگین ءَ مردم ءَ بوتگ۔ ہست بات ات۔ یک شہسسائے گوشیت کہ تو ہمے ہیال کنے کہ تو یک مردمے گوما شری کنے، آ ہم تئی گوما شری و جوانی بکنت، گڑا اے ہما گپ ءِ دابا انت کہ تو و نرمزاریں شیر ءَ نہ ورے، بلکیں شیر ہوں ترا نہ وا۔ ہست بات ات۔ یک شہزانتے گوشیت، مردم مارا ہما وہدی یات نہ کننت کہ ما تہنا بئیں، ایوک بئیں، بلکہ مردم مارا ہما وہدی یات کننت کہ آ وت تہنا بنت، ایوک بنت۔ سلامت بات۔ یک شہزانتے گوشیت، ما وتی بازیں درد و گم و اڑ و جنجالے وتی چہرہ و گوناپ ءِ پشتا اندیم کتگ انت۔ وژنود بات۔ یک زانتکارے گوشیت، ہرچ دوستی و سیادی ءِ رشتگ ءِ واستا یک ہاسیں وہدے پکار انت۔ آ وہد کہ گوزیت، ہما سیادی و دوستی ءِ رشتگ گار و بیگواہ بیت۔ وژنود بات۔